يعني وأحسن منك لم تر قط عيني وأجمل منك لم تلد النساء خلقت مبرا من كل عيب كأنك قد خلقت كما تشاء سبحان اللہ سبحان اللہ حضرت حسان نے اشعار پڑھے میں دا اپنی زبان اندر ترجمہ کراں تے لمبا ہو جائے گا چند جملیاں دے اندر بلکہ نعت اندر یا اشعار اندر ہی ترجمہ کردا جاواں حضرت حسان بولے کہندے نے نہیں دیکھا کسی آنکھ نے تجھ جیسا حسین کوئی نہ جل سکی کوئی ماں تجھ جیسا مہجبی کوئی مبرا تجھ کو عیبوں سے جہاں میں سب کیا پیدا بنایا تجھ کو ویسا ہی کہ چاہا تو نے خود جیسا